ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي اسلام آباد مان خبر ڏيندا هلون پارليامينٽ جي گڏيل اجلاس ۾ صدر عارف علوي جي خطاب دوران اپوزيشن جو گوڙ ڪيو ويو. صدر پاڪستان عارف علوي چيو آهي ته ٽن سالن ۾ رڪارڊ تبديليون آيون آهن، ملڪي معيشت بهتر ٿي آهي. صدر عارف علوي چيو ته اپوزيشن گوڙ ڪرڻ بدران حقيقتون تسليم ڪري. ايف بي آر سال 2020 2021 ۾ ٽيڪس جي مد ۾ 4732 ارب رپيا گڏ ڪيا جيڪي گذريل سال جي ڀيٽ ۾ تقريبن 18% وڌيڪ آهن. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ماضي جا سڀ رڪارڊ ٽوڙي ڇڏيا. پارليامينٽ جي گڏيل اجلاس ۾ وزيراعظم عمران خان، وفاقي وزير، اپوزيشن ليڊر شهباز شريف، بلال ڀٽو زرداري، ٽنهي هٿياربند فوجن جا سربراهه ۽ ٻيا شريڪ. صحافين جي انٽري بند، پريس گيلري جا در بند ڪيا ويا. صحافين Pakistan media development authority bill خلاف پارليامينٽ گيلري جي مک رستي تي ويهي احتجاج رڪارڊ ڪرايو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.